بلوچ راج سلامت مریرے ننا نما جدوجہد اندن کی وقتی کا اندن جاری ہے اور ننتنا جدوجہد دا ملک نا قانون دا نا عدالت تے کل پورا دنیا نا مونا پاش کریں کہ داڑے ہچو قانون سب داڑے ہچو عدالت سب دا عدالت تک دا قانون صرف اندہ خاطر جوڑ مسنو کہ بلوچ نا نسل کشی کے بلوچ نا وسائل تلٹو پولے کی رکھ 1902 بھگت سنگھ کرے اندن انگریز نا عدالت تینا اور او نا قانون پاش کرے گوڑا داسا بی وائی سی نا سنگتاک اور افتا خاندانا کم اینو دا ملک نا قانون نا پاش کریں گو کہ دا ملک نا قانون انصاف تفق دا ملک نا قانون مظلوم تے تو آوار مفق بلکہ ہمیشہ ظالم تو آوار مرے نانا پنچ تو نا اخص وقت کی نن بند مسنن دا صرف اور صرف نانا بنیادی حق کا خلاف ورزی مسنے اور دا حق کا خلاف ورزی ہے دا ملک نا پارلیمنٹ دانا عدالت دانا جج دانا پولیس کل سے جاگاو کل